ابا، هاڻي مان توکي ڇا چوان، تنهنجي ان هڪڙي لفظ جي ڪري ادا سالو ويچاري جي سڄي زندگي تباهه ٿي وئي. ڇوري مان ڇا چوان، مون کان به سچ وات مان نڪري ويو، سالو ڏوهي آهي. هاڻي ڳالهه ٻڌ، هي ٻانهون ٿو ٻڌائين، تون ۽ نذيران پاڻ ۾ وڙهو نه، جهيڙو نه ڪيو. چاچا، مان ته جهيڙو ڪونه ٿي ڪيان، الائي ڇو منهنجي ڳالهائڻ تي زيبو کي ڪاوڙ ٿي لڳي. ها، ڳالهائڻ به اٿئي ڀلو، اصل ماڻهوء جو ڳالهائڻ سان آنڊرا پتا ساڙي ٿي ڇڏين. ادا شير، سالو هوش ۾ ته آهي نه؟ ها، کلي ڳالهائي ٿو. خير سان گهر موٽي اچي نه ته مان مٺي ڀت جو ديڳڙو لاهيندس. اي ديڳڙو ڇو؟ مان ته ديڳ لاهيندس مٺي ڀت جي. ابا شير، ڇا ٿو سمجهين؟ سالو ڪڏهن گهر ايندو؟ بابا ٻه ٽي ڏينهن ضرور لڳندا. شير، ڳالهه ته ٻڌ، ڪي تنهنجي سوٽ کي ڪيئن خبر پئي ته نذير ۽ سالوء جو نڪاح ٿي ويو آ؟ گهر کان ٻاهر توکان سواء ڪير ٻيو ويو به ڪونه هو. مون سان ته چاچو جابر خان ڪونه مليو. ها، هڪڙي ماسي صاحبان رستي تي ملي. ها، اهي سڀ ڪم هن ڌوتڙيء جا اٿئي. ٻيهه ته رڳو صبح ٿئي ته مان هن ڌوتڙي کان پڇان ٿي ته ڪيئن ٿي اسان جي گهر جا مرد مارائي. نوبت فقير، چانهه به پيتئي، ماني به کاڌئي، هل ته ڀلا تيار ٿي ته هلون، هلي جابر خان جي ڳاٽي ۾ لڳون. لال خان، تون ۽ شاهو وڃو. فقير سائين ائين ڀلا ڇو؟ يار لال خان هر ڳالهه سمجهين به ٿو ۽ وري پڇين ٿو ته ڇو؟ صحبت فقير، لال خان اٺن کي جورابا پارڻ وارو جوان آهي. ايتري ڳالهه به نه سمجهي سگهندو ڇا؟ مون کي خبر آهي تون ڇو نٿو هلين. ابا مون کي به ته سمجهايو، ڪهڙي مجبوري آهي جو صحبت فقير نٿو هلي؟ رکيل، صحبت فقير ته فقير، ڇو ته فقير ته پنڌ نه ته گند جو گند. لال خان ڪيئن؟ منهنجي پنڌن کي تون ته سمجهين ٿو نه؟ رکيل، اٺن کي جورابا پارائڻ آسان هجي ها ته هر ڪو پارائي ها. ٻڌ، جابر خان مون سان ۽ شاهو سان نه ٺهيو نه ته صحبت فقير گهمائي لاهيندس، ترو ئي لڳڻ ڪونه ڏيندس. اڙي لال خان خدا کي مڃ، جابر خان توسان ئي ٺهي ويندو يار، تون وڃيس ته سهي. ٺهڻ ته گهرجيس، آهي ته اڪيلو ئي رهجي ويو. هن وقت جابر خان جي لاء ائين سمجهه ته پاڻ انڌي واري لٺ آهيون، لٺ. هن کي ٻيو ڪو سهارو اٿئي به ڪونه ڪو. پاڻ ئي سهارو بڻباسون هن جو. پر چاچا جابر آهي ٺڪر مڙس، هي پڪائي ته مٿو مٿي تي ڪندن. يار وات ته لال خان وٽ به آهي، جيتري هو مٿاهين وٺي نه، توهان وري هيٺاهين وٺجوس. پاڻ هي اچي مرندو توهان جي پيرن ۾. اها دعا ڪر صحبت فقير، جيڪي به ڳالهه ڪندو، ها جي بک ڪونه ڏبس. هر ڳالهه ۾ حاضر کان سوا ٻي ٻولي نه ڪبي. بس چاچا صحبت، تون هاڻي دعا ڪجانء. لال خان، هاڻي هلڻ گهرجي. ڳالهه ته ٻڌو بابا. هڪ ڀيرو هر ڳالهه هن جي ٻڌي هن کي راضي ڪجو ۽ به راضي رهجو. پوء وڃين ڪيڏانهن تون؟ رڳو هڪ دفعو نواب خان کي جهڪائڻ کان پوء جابر کي مک وانگر ڪڍي ائين ٻاهر ڦٽو ڪنداسون. فقير، جيئن تنهنجي مرضي. هل ته وڃو ته سهي بابا. ائين سمجهه ته آئون اوهان سان گڏ آهيان. چاچا جي، تون اتي ويهه ته مان تو لاء چانهه ٺاهي اچان. نه ابا، مان چانهه ڪونه پيئندس. مان ته پٽ مير محمد سان ڪچهري ڪرڻ آيو آهيان. ڪونه ڪندومانء ڪچهري، ٽڪ ٽڪي تي چاڙهي ڇڏيندومانء. مير محمد، ابا ڀلا مون تي ايتري ڪاوڙ ڇو اٿئي؟ توکي خبر ناهي، تو اسان ڪونڌر پٽن سان ارتي پرتي ڪئي آهي، ارتي پرتي. ابا مير محمد، ٿي سگهي ٿو مون کان ڪا غلطي ٿي هجي. ابا تون زميندار ماڻهو آهين، مون کي معاف ڪر بابا. ڪونه ڪندوسانء معاف. انهي مرادڙي جي چوڻ تي مون کي سوئي پيو هڻائين، هان؟ مان چاڪ چڱو ڀلو هوس، ڇو پيو هڻائين مون کي سوئي، هان؟ مان توکي باٺان، باٺان. ابا، مان مڙهو مڙس آهيان، اهي باٺا هڻندي مري پيس ته پوء؟ ڀلي مر، پوء اسان ڪودل پٽن سان ارتي پرتي ڇو ٿو ڪرين، ڪيئن ڪنوار؟ مير محمد، ابا منهنجي بدران تون مراد کي باٺا هڻي آهين نه، حساب ته برابر ٿي ويو نه ابا. مير محمد، ڀلا هن پنهنجي ڪنوار جي ڪري مون کي معاف ڪر. اڄ ڏينهن کان پوء مان تنهنجو دوست پڪو آهيان. معاف ڪيومانء، باقي تون ياري جو ڀلو ناهين. منهنجو هڪڙو ڀلو يار آ سومر، ڪيئن ڪنوار؟ ها، تنهنجو سومر دوست ڏاڍو ڀلو آ. منهنجو يار اهو سومر ايڏو ڀلو آ جو منهنجي ڪنوار کي هيئن هٿ رکي ۽ ڀيڻ چوندو آ. اهو جيڪو مراد لوڻ هيئن هٿ ڏنو اٿس، هيئن هيئن. مير محمد، جي اها ڳالهه آهي ته اڄ ڏينهن کان پوء مراد جي ڪمداري ختم. مراد هاڻي هن ڳوٺ ۾ ايندو ئي ڪونه ۽ تنهنجو هاڻي پڪو پڪو ڪمدار تنهنجو يار سومر آهي. ٺيڪ آ، مان نواب صاحب کي به سمجهائي ڇڏيندس. ها، هاڻي ڀلي ڳالهه ڪئي نه. مان هن مهل وڃي سومر کي چوان ٿو ته تون پڪو ڪمدار آهين. ور تون چاچي دينو کي چانهه پيار، مان جلدي ٿو اچان. ڇا حال آ مسٽر مراد علي خان صاحب؟ فراز، تون ڪڏهن شهر آيو؟ اڄ ئي آيو آهيان محترم مان وارا مراد خان صاحب. ڇو ڀلا تون مون سان ٽوڪ ۽ ٽهل ۾ ٿو ڳالهائين؟ توتي ٽوڪ ڪير ڪندو؟ مان ته توکي مبارڪباد ڏيڻ جي لاء شهر آيو آهيان. مبارڪ؟ ڇا جي مبارڪ؟ ڇا جي مبارڪ؟ پڪائي ڇو ٿو ڪرين مراد؟ تون سونو سان شادي ڪندين نه؟ نواب خان جو نياڻو سڏبو. سڄي ملڪيت جو مالڪ بڻبين. گاڏين ۾ چڙهي تون ئي گهمندين. فراز، اهڙي ته ڪابه ڳالهه ناهي. ڪمال آهي. توکي پنهنجي پراڻي محبت ٿي ملي. ان جي ڪري توکي مبارڪ ٿو ڏيان. خير مبارڪ چئو. فراز، اهي سڀ ڳالهيون اجايون آهن. جڏهن اهي سڀ ڳالهيون اجايون آهن، سونو مون سان نفرت ۽ توسان محبت ڇو ٿي ڪري؟ مون کي خبر آهي. جيستائين تون جيئرو آهين نه، سونو نه منهنجي عزت ڪندي، نه ئي وري محبت، نه ئي وري هوء گهر ڪندي. توکي مرڻو ئي پوندو مراد. مراد توکي اڄ جو اڄ مرڻو پوندو. مومل ڌيء، مير محمد الائي ڪيتري دير ۾ موٽندو؟ چاچا، مير محمد ته مرضي وارو آهي. عمر ته گهر ۾ ڪونه هوندو، پوء شايد ٻني تي ويو هوندس. ها سگهڙ، خير لڳو پيو آهي نه؟ خير به خير بابا، ته جلدي شهر پهچي وڃو. ڇو؟ ڇا ٿيو آهي سگهڙ؟ سونوء ڏانهن ته خير آهي نه؟ ها سونوء ڏانهن ته خير آهي، پر خبر ناهي ته شهر ۾ مراد کي ڪنهن گوليون هڻي مرڻ جهڙو ڪري ڇڏيو آهي. ها؟ مراد کي گوليون؟ ڪنهن هنيون آهن مراد کي گوليون؟ ڪا خبر ڪانهي نواب خان، مراد جڏهن هوش ۾ ايندو ته پاڻ ئي ٻڌائيندو. دينو بابا ڪٿي آ؟ اهو به مراد سان گڏ اسپتال ۾ آهي. ٺيڪ آ، مان هاڻي جو هاڻي اسپتال ٿو وڃان. تون ۽ سونو گهر کان ٻاهر نه نڪرجو. ٺيڪ آ، اسان ڪونه ٿا وڃون ٻاهر. چاچا، مراد کي ڪنهن گوليون هنيون؟ خبر ناهي بابا، شهر پهچان ته خبر پوندي. الله مراد ڏانهن خير ڪري. چاچا، الله سائين خير ڪندو. شهر پهچي ڪري مراد جو حال احوال ڏجو. خير، ڀلا ڳالهه ته ٻڌ. مومل سان صفا رشتو ئي ختم ڪري ڇڏيو اٿئي ڇا؟ ڇو؟ ڀائرن سان ڀينرن جا رشتا ختم ٿي سگهندا آهن ڇا؟ پوء سالوء جي ڳالهه مومل سان ڇو ڪونه ڪئي اٿئي؟ زيبو، مومل اڳ ئي پريشان آهي، ان کي وري ڪهڙو پريشان ڪيون؟ مون ته نواب خان کي به ناهي ٻڌايو. ڇو ته سالوء جو گهر موٽي اچڻ تائين مان ڪنهن ٻئي ڏچي ۾ نٿو پوڻ چاهيان. ادا شير اهو سٺو ڪئي جو مومل سان ڳالهه نه ڪئي. ها توکي ته ڳالهائڻ جي وڏي عادت آ، اڄ کان پوء منهنجي ۽ شير جي وچ ۾ نه ڳالهائيندي ڪر. ادا شير ڏسين ٿو نه ته زيبو مون سان ڪيئن ٿي ڳالهائي. ڪيئن ٿي ڳالهايان ها ڀلا مون کي ڳالهائڻ سيکار، سيکار مون کي ڳالهائڻ. زيبو الله جو نالو اٿئي نه ڏي مون کي اهڙي ذلت جو مان پنهنجو وات کولي ويهي رهان. کول زبان، سڄو ڏينهن ته ڄاڙي کڙڪائين ٿي، اڃا ڇا ڳالهائيندينء؟ زيبو ڀلا ڇا مرضي ته نذيران کي ڪڍان گهر مان، وڃي هلي. ويندي هلي ته منهنجي هڪڙي آڱوٺي ۾ سور آ، تون به خوش ٿيو آهين ته هيء مهانڊي گهر ڪندي. زيبو تون نذيران کي گهر ڪرڻ ڪونه ڏيندينء، ڪٿان گهر ڪندي؟ ها، مان ته اٿندي ويهندي هن تي اصل لٺيون اڀيون ڪيو ويٺي آهيان. رات ڏينهن اصل موچڙا ٿي هڻانس. ڏاڍي ڏکي آ ويچاري نندڙڪي. ڇڏ ته شير، تون ته ڳالهيون ئي اهڙيون ڪندو آهين، جنهن جو نه منهن نه سر. مان توکي هروڀرو ڪونه ٿو چوان، جو سڀ ڪجهه مان اکين سان ڏسان ٿو، ڪنن سان ٻڌان پيو. توکي ڪهڙي خبر ته نذيرا ست سرن جو پاڻي پيو ويٺي آ. مون جيڪڏهن هڪ ڏينهن به هن سان مٺ مٺ ڪري ڳالهايو نه ته سمجهه ته مان مري ويندس. پاڻ ڄاڻ. جي نذيرا ۽ تون ڀلي هڪ ٻئي جا ڏنڊا پٽيو، پر ٻڌائي ڇڏيان ته نذيرا مان تون کٽيو ڪونه کائيندينء. هر ڪنهن جا هٿ ۽ وات کليل آهن، سمجهين؟ فراز کي شهر ڪڍي ڇڏي. ڏنا، هڪڙي دل جي ڳالهه ٻڌايائين. فراز پنهنجي سئوٽ کي گوليون هڻي منهنجو هانء ٺاري وڌو آ. جابر خان، شهر وارا مڙندا ئي ڪونه. ڇا ڪندا؟ هان؟ جيڪو ڪرڻو اٿن وڃي ڪن. السلام عليڪم. جابر خان، مڙس ماڻهو ٿي. جوانن جي تڏي تي اچبو آ نه ته جوان کلي کيڪاريندا آهن. تون ادا لال خان کي هٿ نه ٿو ملائين. جي آيو ڀلي آيو. دوست بڻجي آيا آهيو يا دشمن. توهان ويهو توهان جي خدمت ڪيان. توهان کي ماني کارايان پر توهان سان هٿ نه ملائيندس. جابر خان، اها ته غلط ڳالهه آهي. اسان تنهنجي ماني جا بکيا ڪونه آهيون. اسان عزت جا بکيا آهيون. ها جابر خان، گذريل ڳالهين کي ياد نه ڪر. ڪيئن وساريان؟ توهان کي ڪيئن وساريان؟ توهان کي ڏسي منهنجي اکين ۾ رت ڀرجي آيو آهي. جابر خان، پنهنجي رت کي ٿڌو ڪر. اسان تو وٽ اجايو ڪونه آيا آهيون. جابر خان، حال حوال ڪونه ٿو هٽين. مهڻن ۽ ميارن ۾ پئجي ويو آهين. آيو ته ماني کارائڻ جي لائق به نه. پر خير، ويهو، ماني کائي پوء وڃجو. جابر خان، تون اسان کي ماني ته کاراء. اسان الائي ڇا سوچي آيا آهيون. سڄايو منهن بيٺو آهين. وڃ ماني ٻاني تيار ڪراء. ههڙا اڍائي اڍائي مڻ جا مڙس بيٺا آهن، انهن کي پاڻي جي به صلاح نٿو ڪرين. انهي جو مطلب ته جهيڙي لاء سنڀري آيا آهيو. ها جابر خان، اڄ رڳو تنهنجا ۽ اسان جا وات وڙهندا. نه لٺ، نه ڌڪو، نه ڪهاڙي، نه بندوق. ها شاهو خان ها. مان سڀ سمجهان ٿو. ٻاهر گوليون لڳيون اٿئي. سونو جي مڙس تنهنجي ڀاء سالو کي گوليون هنيون. سالو کي؟ پر گوليون ته مراد کي لڳيون هيون. وري مرادڙي کي گوليون لڳيون. تون ته آهين صفا چري. سومر ڪوڙ ڪونه ڳالهائيندو. سالو کي گوليون لڳيون هيون. ڇا ادا شير اوهان جو جهيڙو ٿيو آهي ڇا؟ ڦرتيون ڦرتيون ڪندا ماڻهو گوليون ته هڻندا نه باقي گلن جا هار پارائيندا. سالو شادي ڪئي آهي شادي. سالو وري ڪٿان شادي ڪئي؟ اها مائي ڪونهي جيڪي شير سان گڏجي آئي ان سان. ڇا نذيران سان؟ ها ها انهي تي گوليون کاڌيون اٿئي. ميرمند مون کي اها خبر ناهي. مون کي اها خبر آهي ته شهر ۾ مراد کي گوليون لڳيون آهن. ڪنهن ٻڌائي؟ ڪوڙ ڇو ٿي هڻين؟ مان ڪوڙ ڪونه ٿي هڻان. تنهنجي ڀيڻ فون ڪئي. نواب خان کي ٻڌائين. مراد جي ڪري ته هو شهر ويو آ. ادي فون ڪئي ته پوء سچي ڳالهه آ. پوء مراد کي گوليون ڪنهن هنيون؟ خبر ناهي. ضرور ڪنهن دشمن هنيون هونديون. مرادڙي کي سومر ماريو هوندو. منهنجو ڀلو يار آ. واعدو ڪيو هئائين ته مرادڙو ماري ڏيندومانء. اهڙي آهي سومر. پر سومر ته شهر ۾ ڪونه ويو، ڪنهن ماريو مرادڙي کي؟ ميرمن، ڇا پيو سوچين؟ مرادڙي لاء سوچان پيو، اهو مري ڪيئن ويو؟ مراد مئو ناهي، زخمي آهي. مرادڙو اڃا جيئرو آ؟ نه نه، مري ويو هوندي. ڇو مري مراد؟ ڀلي مري، اهو مري، ان جو پيء ڀلو ناهي اهو مري. واهه ڙي واهه سومر، تو جهڙو ڀلو يار ڪو هوندو ئي ڪونه. هو ڏس، هاڻ محراب ٿو چئي، اڄ هن سان جٺ ڪرڻي آ، جٺ. ها، اڄ تعدي ڪنداسين ۽ ضرور ڪنداسين. ائين؟ هليا. نانا محراب، هٿي ڪئي اڄ. اڙي نانو محراب نه چئو ڇورو. ڇو نه چئون؟ ڪهڙو تون اسان جو سڳو نانو آهين. اسان ته ميڙي توکي ائين ميڙي نانو مانو چوندا آهيون. نانا محراب، هڪڙي ڳالهه ته ٻڌ، الله حياتي ڏي سالو کي، اهو به پرڻجي ويو، تون اڃا گهر ۾ ڪنوارو ڪنو پيو ٿو ٿين، ٺهين ته ڪونه ٿو. اڙي پوء مڃايو نه صاحبان کي ته مان به موڙ ٻڌان. ها نانا محراب، اڙي امان ته شادي ڪونه ڪندئي، باقي هن جي ننڍي ڀيڻ ويٺي آ، چوين ته هن سان رشتو ڪرائجانء. اڙي تهان واري ماسي ڪا منهن مهانڊري، ڪا چڱڙي آهي ڪي نه ائين ٺڪر مٿي ۾ هڻندؤ. نانا محراب، ماسي اسان واري صفا ازلي امان جي نڪ مان نڪتل آ، نڪ مان. اڙي ڀلجي پوندين ته هي صاحبان آهي يا صاحبان آهي. اڙي چريا کمون ڪيئن ڀلبو، ابا امان ته ٿي پوڙهي، باقي جيڪا اسان جي ماسي آ نه جوان آ جوان، هڏ ڪاٺ ۾ ٻئي برابر آهن، باقي سائين اٿئي بم. اڙي اڙي ڇورا پوء ته وارو ڪيو نه، مون کي شادي ڪرايو. نه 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 محراب، پهرين پنهنجي اکين سان ماسي کي ڏس، تنهنجي ڀاڳ ۾ اسان جو گهر ئي آهي، باقي پوء ڳالهين کي ڏسنداسين. ها ها، پوء گهٻرايو ڇو ٿا، مون کي وٺي هلو. اڙي، امان توکي گهر ۾ اچڻ ڏيندي؟ تون هيئن ڪر، ترس ترس، ٿورو صبر ڪر، امان کي اسان اٽڪل سان پاڙي جي گهر ۾ موڪليون، ۽ باقي ڏوڪڙن ۾ ٺهي پونداسين. ها ها ادا منو، ناني محراب سان هاڻي ڪهڙا حساب آهن. اڙي ڇورا، ڀلا پوء مان ڪاٿي ويهان؟ اڙي بابا تون پنهنجي گهر وڃ، ڪي ٺاهوڪا جوڙا پاء، ائين جي ڪندين ته امان وانگر به ماسي توکي ڌڪاري ڇڏيندي، چوندي هل هل هل. ها نانا محراب، تون ڪپڙا لٽا پائي رڳو اسان جي دروازي تي کنگهڪار ڪجانء، هي کمون پاڻهي توکي اندر وٺي هلندو، ماسي ڏيکاريندوسئين ماسي. نانا محراب، خالي هٿ نه اچجانء، بيانو کڻي اچجانء. متان ماسي چوي ته سڃو ڳاٽي ۾ هنيو. اڙي ها ها، بيانو کڻي ايندس، گهٻرايو نه. جابر خان، مڙس اهو آ جيڪو دشمن جي ڌڪ کي مڃي. اسان مڃون ٿا ته اسان تو جيترا طاقتور ناهيون، پر اسان شڪست کائي تو وٽ هلي آيا آهيون. ها جابر خان، مان هجان يا ادو لال خان هجي يا وري صحبت فقير هجي، اسان سڀني کان نواب خان زور آ. جابر خان، اچڻو ته صحبت فقير کي به تو وٽ هيو. پر شرم کان ڪونه آيو ۽ چيائين ته منهنجي طرف کان هٿ ٻڌي جابر خان کان معافي وٺجو ته نذيران وارو ڪم ڀل ۾ ٿي ويو آهي. توهان ٻنهي جا منهن ٻڌائين ٿا ته توهان جي دل ۾ ٻيو ڪجهه ۽ منهن ۾ ٻيو ڪجهه. نه جابر خان، اسان رڳو شرمندا آهيون ته اسان توسان سٺو نه هلي سگهياسين. تو ته هر وقت اسان جي مٿان احسان ڪيا. شابس ٿئي. شابس ٿئي جابر خان شابس ٿئي. اسان جي ننگن کي به ته قبرن جي جاء تنهنجي ڳوٺ ۾ ملي. بس انسان آهي غلطي ڪري ٿو. جابر خان گهر ۾ جي ٻه ڀائر آهن ته وقت انهن کي به وڙهائي وجهندو آهي پر پوء به ڀائر ڀائر هوندا آهن. اسان ڀائرن جهڙا پاڻ ۾ دوست آهيون. دوست هئاسون هاڻي ناهيون. لال خان تون مون سان وڏيون ڏاڍايون ڪيون آهن. جابر خان دوست هئاسين ۽ دوست رهنداسين. دوستي نه هجي ها ته ڏکي وقت تي تنهنجي اوطاق تي ڇو لڙي اچون ها. اميد سمجهي تو وٽ آياسين نه. جابر خان تڏي تي ماڻهو لڙي اچي ۽ پنهنجي غلطي جو اعتراف ڪري ته پوء ماڻهو خون به معاف ڪري ڇڏيندا آهن. اسان تنهنجو خون ته ڪونه ڪيو آ يار. جابر خان سوچين ڇا ٿو؟ ماڻهو ته عزت وارن وٽ ئي لڙي ايندو آ. جي تو وٽ اسان جي عزت آهي ته اسان تي احسان ڪر. ڀاء سمجهي ڀائرن وانگر ڀاڪر پاء ته پوء نواب خان کي نچايون. نواب خان ائين نچندو جيئن ميلن ۾ ناچون نچندا آهن. پر توهان تي اعتبار ناهي. توهان مون کي ساک ڏيو. پوء توهان کي معاف ڪندس. جابر خان، جهڙي نيت پت وٺندين اسان ڏيڻ جي لاء تيار آهيون. ته پوء اٿو، ٻئي هلي مسجد تي هٿ رکو. توهان مون سان ڪو به دوکو نه ڪندؤ. حاضر جابر خان، اٿ شاهو، اٿ. لال خان، جيڪو توهان چيو، اهو ساک ۾ ٿيندو. اچو ته ڀاڪر پايون.